الشيطان الرجيم. والذين هم لفروجهم حافظون. وقال جل وعلا: وعاشروهن بالمعروف. وقال النبي صلى الله عليه وسلم: وأتزوج النساء فمن رغب عن سنتي فليس مني، أو كما قال عليه الصلاة والسلام: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. شنو وصندر تمام قسمك حمد وسنة بزرگي وبرتري رب العزة تسكن سزاوار يمهده لا شريك رب ذو الجلال انتو اهتمس يت مدد شريف اس اندر اس يت خاص تا انتوري اهم مجلس اندر پانون يكوٹ جمع کر اللہ تبارک و تعالی کرن سون سمن پنی دربار کبو. درود و سلام ایسن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پیٹ یمویت امت اسلام یدین اسلام واتنو حمد و سنت درود و سلام پت آزیت نکاح مجلس اندر اللہ تعالیٰ سندھ سے کس بندہ شو رب سندھ کس بندی سکن عقد صحیح گسا یہ عقد کرن سوچ یہ رشت جوڑن سوچ یہ رشت واٹن سوچن چیم دنوئی اللہ تعالیٰ سن حکم بچانا یہ تسوانان چو امتثالو اوامر اللہ اللہ تعالیٰ سن حکم بجان بیس طریق بجان یس طریق یمنکو جت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو اعلن النکاح نکاح یسو یگز گسن علی الاعلا اشو جنس مرکزی جامع الحدیث اس اندر زنگی باغ اشیاء کس خاص مقصد اس تحت وکنس چت مسجد شریف اس اندر جمع اللہ تعالیٰ جو تس توفیق کہ اشیاء من دن بچن ہندی نئی زندگی ہون ابتدا تا آغاز اللہ تعالیٰ سن گھر بیٹھے کرا امید تھاو انشاءاللہ یسیون دی ینو الوقت آس تحت اندر تکاری رتوی عطا رب ذوالجلال نچی مجلس گرنمز منعقد کرنی چو جائز کٹنمز ٹنٹنمز نکاح پارن یہ چو جائز البتہ مسجدمز نکاح پارن چو بہتر تکہ ایسی مسجدی چو سجائی یت جائی متعلق پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو احب البلاد الاللہ مساجدها و ابغض البلاد الاللہ اسواقها. اللہ تعالیٰ چھو محبوب ترین جائے سو چھو مسجد اور ساری وقت ناپسندید جائے چھو ربس نزدیک سو چھو بات لہذا مساجد گسن آباد آسنے بنا کے اعتبار تعمیر کے اعتبار
اور عباداتن اعتبار تہ گھن آسن سان مساجد تعمیر ان شاء الله اللہ تعالیٰ دین اس مساجد آباد کرن توفیق بے دین اس من مساجدن واتن توفیق رب ذل جلال یس از عقد یکجائی گچ کوشش کرو یہ کرون سو عقد قائم یس نہ ام پسن یل گچ کیا ان شاء الله نکاح ونینی اس ربط الحبل رز واٹ یم ساتن گسان چھنا پتہ چھنی رزون اخ طرف بیس طرفس یل تراوان یل راز چھ وٹن یوان یہ چھ اخ ٹکر بیس ٹکر ستن رلت مضبوط بنا پتہ چھن کہن تہ ٹکر بیس ٹکر س یل تراونچ کوشش پتہ چھس ونن اخ ربط الحبل امی مزن چھ درامت عقیدہ امی مزن چھ درامت عقیدہ اور جتی اس عقائد کے اعتبار وچھو عقائد کے اعتبار تی قریب ز قسم ون دبک اڑ گئی خوش اعتقاد تو اڑ گئی بد اعتقاد اصل یس عقید کا لفظ چھو یہ چھ درامت عقد مزن یعنی اللہ تعالیٰ سیدن چھو یوت مضبوطی سان روز تم سنز ربوبیت تہنز الوحیت تہند اسماء و صفات یہ چھو تتائی پر تسلیم کرن ات پڑھن بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم من چونکہ اگر بہ نکچ فضیلت ون نکچ اہمیت ون تیلے کافی وقت ممکن چھ ذکر کرہا مگر مے چھ خبر ام تاخیر کیا گو سبب سان مہمان ساسن یم زانن بے چھ زانن وحدہ لا شریک مگر یتو یوتن کر بہ ذکر نکاح سے مقاصد چھ اگر نکاح کرو کامیاب بناون خطر کریو بہر نکاح چھ آز کافی زیادہ گسان وار یا افراد چھ وکنس پنن پان نکاح کس دائرس اندر داخل کران مگر یہ رشتہ کت پڑھ روز کامیاب تہ پڑھ چھ انسانس کوشش کر گوڈنک مقصد یس نکاح آسن گسن یمن دنونی بچن سو گو یمن دنونی بچن گچ آسن مقصد یم نکاح کے ذریعے گوس اس دنونی بچن یت یور پاک دامن بناون رب ذل جلال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو تشکر چتم یمن اللہ سبحانہ و تعالی چ ضرور مدد کر یعنی رب چ حق کہ رب کر تمن تن شخصن مدد دات مزن چ اخ والناکح الذی یرید العفاف سو نکاح کرنے وال مرد یمس نکاس مزن خالی مقصد اس العفاف پاک دامنی توچھ اس دعا مگن ربس اللہم انا نسألک الہدا والتقا والعفاف والغنا اس ربس کرن دعا اللہ تعالیٰ کرن سون دعا تی قبول بے بنائیں یمس انس عزیز اس پاک دامن رب ذل جلال تو یہ مقصد یم نکاح سیدن گس یون دین مکمل انشاءاللہ یم نکاح سیدن گس یون دس دین اس روشت انشاءاللہ اتس ونان چھ حفظ الدین اللہ تعالیٰ کر یم نکاح سیدن یہ دس دین اس حفاظ اور دین کیا چھو دین کیا چھو دین اسلام یت ما چھ ادیان الگ الگ اس یتا تو یت مسجد مزن بہت چھو یت مزن چھن کون تی غور بلکہ یت مزن چھ ساری مسلم مسلم چوانن تمس یم اسلام قبول کر ان الدین عند الله الاسلام خوش قسمت چیس اچھ ربن بنیمت انسان خوش قسمت چیس اچھ انسان بنانو پتن بنیمت ربن مسلمان خوش قسمت چیس اچھ مسلمان بنانو پتن ربن بنیمت موحد شرکیات بدعات رسومات خرافات یمو چیزو نیچیس بچیمت حضرت اللہ جل شان لہذا یہ نکاح سیتن گس یہندس دین اس حفاظت انشاءاللہ نمبر زب یہ نکاح سیتن اس مقصد بربار چھو سچو غبد البصر صحیح بخاری کتاب النکاح عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ چھو راوی حدیث فرماؤن کی فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا معشر الشباب اے نوجوان الجماعت من استطاع منکم الباء یہ مستعیمزن طاقت چھو نکوک فَلْ يَتَزَوَّجْ تمس پس کیا کرن نکاح کیا ہے
مقصد فإنه أغض للبصر نکاح سویتن چو چشمن حفاظت کرن رو وأحسن للفرج نکاح سویتن چو اللہ تعالی امسنس عزت سرج کرن تبوی چو رب فرمان سورة مومنون اسمس فرمان قد أفلح المؤمنون بتحقیق چو مومن کامیاب اتمزن چو الذين هم في صراطهم خاشعون والذين هم عن اللغو معرضون اتمزن چو اخ والذين هم لفروجهم حافظون تم مومن چه کامیاب یم پنس عزت اسرش کر مون کم سیتن چه عزت اسرش گسان نکاس لہذا یم تی سن عزیز آسن یمن پزی بالغ گسد پن پان نکھ کس دائرہ سندر داخل کر ام برونٹ کی شخص گچ برائین مز داخل یچ کن ساتن مول موج بچسز برائی کرن برداشت مگر نکاح چون سو برداشت کرن گی مول مول چو بچس ونام چو چو گونی واریا لکوٹ بچ کو بھالک یشون لکوٹ کے بلوگیا تس وون ام پتن کس نکھوک سنز کر یہ بچ تمام برو یونش ام اس کر اللہ تعالی افاف عطا پاک دامنی کرس عطا عزت بچائس چشم بچائس رب ذل جلال مگر یہ چن نچو ونن مالس مکر نکاح بگوس پنچ وہر بگوس ون تر وہر تے نچو مول چوان نچو چکت پٹ انت یہ کا زئی پٹ چے چ پن شور چے چ پن لکڑ بچ چے چ لنج پٹ بلبلئی ہاں ایم لنج پٹ بلبلن چ آسان چور محل تبا کرمی مگر مول چ دپان یہ چ من لنج پٹ بلبل ابتا بچ کو بال مول رو نی لنج پٹ بلبل کے لہذا یم ساتن تے بچ بال گو ایمس پچ نکاح آج چھ سون عزیز محترم درامت نکاح کرنے یہ عقد کرنے امسا یہ ہم شہر سے اللہ جل و علا کرنے من تم نی بچن کامیاب کامرا یت نئی زندگی مزن دین رب تار ون بے دین کامیابی رب کائنا بڑ بار مقصد اس نکاح شو سو چھ نائل برکہ ام سے تن چھ برکت گسا کم سے نکاح سو سو ارسو تو یہ سان کھتا زیادہ پتا تکیہ تو چھو سانی نکاح کری کم اس کو برکت کر رب اڑ شکایت کران نکاح بروٹ اس برکت مگر نکاح پت گئی بے برکت پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو خیر النکاح برکہ ایسرہ مؤنہ برکت وہ تو خیر وہ نکاح چ سوئی یتم دن خرچی کم اس چکریا تو برکت وہ نکاح تو چکری برکت رب کائنا چکر تو برکت وہ نکاح اس انسان جو ظاہری طور ونن میں کون اسلامی نکاح مگر وار یا نکاح چھ میں پائی یمن نکون مزن نکوی ہو مگر اسلام چھن آسان کامیابی آس اسلام اسمس کامیابی چھ دین اسمس فضفر بزارت دین کامیابی چھ دین کامیابی چھن زول کیا کامیابی چھن گیونٹ آس کیا کامیابی چھن مرد و زنان اختلاف کیا اور کامیابی چھن گھر محرمن اور گھر محرمن لاغن مسان ہمشیرن موزی چھن کامیابی کیا یہ کت گئی کامیابی اچ سن کامیابی زول اسمس اس کر کامیابی تلاش جون اسمس اس کر کامیابی تلاش مرد و زنن اس اختلاط اسمس اس کر کامیابی تلاش برائی مس یل کی زن کامیابی کرے بیان رب ذل جلال فرمائن ومن یطع اللہ و رسول یم فرما بردانی رب سس کر بے کرن فرما بردانی تم سنس رسول علیہ الصلوۃ والسلام ربن فرمو فقد فاز فوزا عظیما عظیما اللہ تعالی چ تم سے بڑ کامیابی عطا کر کامیابی ہوت نہ اگر رب جت یوت نہ فرمائے نا فقد فاز سو سانی خطر کافی مگر ربن کو کامیابی ہوت صفت تے بیان فرمو فقد فاز فوزا عظیما بڑ کامیابی کرے سو کج کرو چھ برکت ور نکا چھ کری برکت رب ذل جلال الا من رحم ربی یمن بڑن میون رب رحم کر یہ چھ قران مجید کے ارشاد ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر نماز چھ رکاون فاحشات و نشت منکرات و نشت لیکن ہم تو نماز پڑھتے ہیں اسے نماز چھ مساجد و مدن پڑھا نیبر درائی اجی چھ اس اپوز ونا اجی چھ اس گھومت کرا اجی چھ سانی چشم غلط وچھا چھ کیا زرکون اخنا نماز ام برائی نشت دف کہ میں پر نہ سو نماز کین یس نماز میں پر نہ حکم اس کر مطلبن یہ نماز جن طریق میں دیتے آو محمد رسول اللہ نماز شن غلط بلکہ نماز پر نہ بول چھو غلط نکاح چھن غلط
نكاح كرن ولچ يا داوي چون نكاح برکت کیچ اکثر لوک چ شکایت کرن الله الا ما شاء الله یمن لوکن الله تعالی چ آسان دین اسلام دتمت قران و سنت دتمت دیمچ آسان نوز مت ربن دیمچ خوش اسلوب سان سادگی سان پانو نکاح کرن البته پامو خاطر گس روزن تایا پامو خاطر چ روزن تایا کمنٹ میل نہیں سے ژے کرنے کمنٹ ضروری وان اگر ژ کانسیز بڑ کمنٹ بوزت کھوچک تیم چھ ژے ایمان کمزور آن حظ یم مونستان پزر وون پزرس کمس تروک ما رگا کنس طائفس مزن گو دعوت دین پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم مال وزا زید بن حارثہ سوت رضی اللہ عنہ سوت گو زخمی تکیاج تیم ونیا یدو یوتن قولو لا الہ الا اللہ يوتو يوتو من تو لا اله الا الله صحيح ونس طب ناز يچو پرون دليل ونا يچو پرون زمان آز شو مودرنايزيشن آز شو دور جديد دور شو جال ٹيكنالوجيز آز شو استمن سيت سيت باب يت گراس مزن شامس خاندرس پڑن